ہائے۔ بابا نکھیڑے نہ ہا۔ رو پئے ہو۔ ایں معصومہ دے ہک ݙو ویݨ کر ونڄاں۔ زندگی دا کوئی اعتبار نہیں۔ روݨ والیو، جݙاں بابے دا سر ملیے، رو رو کے بی بی نے ڳل کیڑھی کیتی ہے؟ او دھی رل ڳئی ہائی، او وچ قیداں دے، او عصمت دا پاک نگینہ، میکوں چھوٹی قیدݨ، ہائے او آہدن بابا میݙا بھل ڳئے نام سکینہ۔ ہائے حسین، ہائے حسین۔ قبلہ سائیں، سیداں نوں زندان او ملیے جیندی چھت نہیں۔ جݙاں پکھیاں دا درگزر ہویا، ایہا معصومہ پچھیا، پھپھی اماں، اے پکھی کن پئے ویندے؟ بی بی آہدی، معصومہ، اے پکھی اپݨے اپݨے رزق دی تلاش توں پئے ویندے ہن۔ وت جݙاں شام the time ہووے ہا، وت اے پکھی ولن ہا۔ وت معصومہ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، پھپھی اماں، ہݨ اے پکھی کن پئے ویندے ہن؟ بی بی آہدی ہے، معصومہ، ہݨ اے پکھی اپݨے اپݨے گھراں دو پئے ویندے ہن۔ گھراں دا نام آوے ہا، بی بی آہدی ہے، پھپھی اماں، کݙاں اساں وی وطن تے واپس ویسوں؟ بی بی آہدی ہے، سکینہ، اساں سارے وطن واپس ونڄݨا ہے تے شام وچ دفن ہووݨا۔ روݨ والیو، روزانہ رووے ہا، ایݙے اوکھے اوکھے ویݨ کرے ہا، یزید دا محل ہل ونڄے۔ جنہاں دیاں 4 سالاں دیاں دھیاں ہوسن، انہاں کوں پتہ ہوسی دھیاں کیݙیاں پیاریاں ہوندیاں۔ روݨ والیو، ادھ رات ویلے سید سجاد نوں ایں ملعون نے پیشی تے منگوائے۔ سجاد، اسے قافلے وچ ہک معصومہ ٻچی ہے، او تیݙی کیا لڳدی ہے؟ سید آہدے، کمینہ، او میݙی چھوٹی بھیݨ ہے۔ یزید آہدے، سجاد، ݙسا، اے تیݙی بھیݨ چپ کیویں کریسی؟ دن رات روندی ہے، ایندے روݨ دے نال شام دے لوکاں دے آرام وچ خلل پیدا ہوندا ہے، رخنہ پیدا ہوندا ہے۔ چپ کیویں کریسی؟ سید آہدے، کمینہ، بابے دا سر ݙے۔ یزید آہدے، سجاد، سر ݙیواں تاں نہ روسی؟ سید آہدے، کمینہ، کیجھے ݙکھے ہوئے زخم پیا ݙکھیندیں، نہ میݙی بھیݨ ہوسی نہ روسی۔ حسین کوں روݨ والیو، بابے دا سر ملیے سجاد نوں۔ سید آہدے، بابا، تیݙی ٻچڑے دا سلام ہووئی، میݙے نبی دی مہر دا سوار بابا، کنڈیاں تے ٹرݨ والے دا سلام ہووئی۔ سر وچوں آواز آئی ہے، سجاد، کیویں ودی نبھدی ہے؟ سجاد آہدے ہن، بابا، نبھدی پئی ہے، نبھیندا پیاں، تیݙیاں بھیݨیں تے دھیاں دے رل ونڄݨ دے وݙے ارمان ہن۔ روݨ والیو، ایویں سر چا کے سجاد زندان اچ آئے ہن۔ آ کے آہدے ہن، معصومہ جاڳ، بابا ملݨ آئے۔ جیویں بابے دا سݨیس، آہدی ہے، بسم اللہ سجاد، سر میکوں ݙے۔ بابے دا سر ہتھاں تے، بی بی آہدی ہے، بابا، میں اوہا سکینہ جیکوں سینے تے سمیندا۔ بابا ݙیکھیں ہا، میݙے کناں چوں خون پیا وہندا ہے۔ حسین دے کپے ڳل چوں آواز آئی ہے، سکینہ، تیݙے رخسار نیلے ہن۔ بی بی رو کے آہدی ہے، بابا، کیا ݙساواں، علی اکبر دی جاگیر اچ بابا، او میکوں شمر تماچے مارے، میں لاش تیݙی کوں ہتھ لائے بابا، تائیں نیلے تھئے رخسار۔ بسم اللہ۔ رو پئیو، ہک ہور ویݨ کر ونڄاں۔ بس سارا مضمون چھوڑ ݙتم۔ روݨ والیو، کڑیاں والے ہتھاں تے بھیݨ دا میت چائے سجاد ٹر پئے قبرستان غریباں آئے، کیا ݙیکھے، کھٹی کھٹائی قبر ملی ہس۔ قبر وچوں ݙو ہتھ ٻاہر آئے ہن۔ سجاد آہدے ہن، کوݨ ہے جیڑھا ایں غریب دی مدد کرݨ والا۔ روݨ والے آواز آئی اے، سجاد مینوں سنڄاݨ، میں تیݙا بھرا اکبر آیا کھڑاں۔ سجاد آہدے، اکبر توں کیوں آیا ہیں؟ تاں اکبر رو کے آہدے، آیاں معافی منگݨ سکینہ توں، او میݙے شہر اچ زخمی تھئی اے، میݙی نگری وچ ظالم شمر کنوں بے جرم مریندی، مریندی رہی۔ اکبر آہدے، ایندے منہ دے زخم میں ہݨ ݙیکھے تے بھل برچھی میں توں ڳئی اے۔ چا بھیݨ کوں آکھ منجی پووے، ہݨ قبر اچ سمدی، سمدی پئی۔ مولا عزاداری قبول کرے، مولا روݨ قبول کرے۔ جس نوحے کیتے میکوں آکھیا ڳئے، فرمائش کیتی ڳئی ہے، او نوحہ پیا سݨینداں۔ او عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ عابد نے جنازہ جیو ماتمی، جیو ماتمی۔ اس انداز دے نال ہے، مرحبا۔ ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ مرحبا عزادار، جیو عزادار۔ جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ اوہا مر ڳئی قیدݨ قید وچ، جیندی عمر اڄاں 4 سال ہے، ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ جنازہ بھیݨ دا چایا مرحبا، جیو۔ ڳیا روندا قبرستان تائیں، چم بھیݨ ݙکھی دے والے۔ تئیں چم بھیݨ ݙکھی دے وال ہے۔ ہائے ماواں ݙٹھی نئیں تیݙی رہائی، زخماں نے تیݙی زندگی مکائی۔ ماواں ݙٹھی نئیں تیݙی رہائی، زخماں نے تیݙی زندگی مکائی۔ سفراں رلی تیݙے خون وچ، تیݙا سارا جنازہ لال ہے، ڳیا روندا قبرستان تئیں۔ بھیݨ ݙکھی دے وال ہے، عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تئیں۔ چم بھیݨ ݙکھی دے وال ہے، عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تئیں۔ چم بھیݨ ݙکھی دے وال ہے، عابد نے جنازہ بھیݨ دا چایا اس انداز دے نال ہے، ڳیا روندا قبرستان تئیں۔ چم بھیݨ ݙکھی۔ اللہ اکبر، سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر، سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ اکبر دی اذان، اللہ اکبر، سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ جیو۔ اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے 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 اکبر دی۔ مرحبا، مرحبا، اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ پھپھیاں ماواں کوں سݨوا چا، پھپھیاں ماواں کوں سݨوا چا، پھپھیاں ماواں کوں سݨوا چا، لحظے دا مہمان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ مرحبا، جیو، جیو۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ تیݙیاں بھیݨیں کوں اذان سݨا۔ زندگی آ، زندگی آ۔ حسین آہدن میݙا لال اڄ دی رات گلدستہ اذان تے ونڄ کے اذان سݨاویں ہا۔ اکبر آہدن بابا میں جو اذان ݙیواں میݙی اذان کوݨ سݨسی؟ حسین آہدن میݙا لال تیݙی اذان میں سݨساں، میݙے اصحاب وی سݨسن، میݙیاں بھیݨیں سݨسن۔ جݙاں بھیݨیاں دا نام آیا ہے، اکبر دا رخ مدینے والے پاسے پھر ڳیا ہے۔ جوان رو کے آہدے، بابا تیݙیاں بھیݨیں کوں اذان سݨاواں، میݙی بھیݨ مدینے رہ ڳئی، تساں آکھیا صغریٰ ہائے او نہ ٹرسیں، چپ کر کے اٹھ توں لہہ پئی۔ اکبر رو کے آہدے، بابا کر مٹی کٹھی وچ ویہڑے دے، میݙے پیر لویندی رہ ڳئی، جݙاں قافلہ نظر توں ہائے او دور تھیا، بندی خاک تے صغریٰ۔ سوراہ ٻہہ ڳئی۔ حسین رو کے آہدے ہن، میݙا لال اڄ بھیݨ ہو وئی آ، میݙا لال اڄ بھیݨ ہو وئی آ، میݙا لال اڄ بھیݨ ہو وئی آ۔ سوہرا دھی سب سمݨ کرئی آ، سوہرا دھی سب سمݨ کرئی آ۔ وچھڑی دا ارمان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، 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 اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ مرے پتر جوان ضعیفی وچ، ہوندے پیار دا اے قانون، ماء پیو دی ساری، ہائے او زندگی دا او تھی ویندے ختم سکون۔ روݨ دی تاں ایہا ڳل اے، میں صدق ونڄاں بی بی لیلیٰ توں، تے جیندی زینب رہی ممنون، جیں سر دیاں چٹیاں ہائے او والاں تے لائے پتر جوان دا، جوان دا خون۔ لیلیٰ کوں ونڄ مل اکبر توں۔ لیلیٰ کوں ونڄ مل اکبر توں، لیلیٰ کوں ونڄ مل اکبر توں۔ نانے دے لہجے وچ کر توں، نانے دے لہجے وچ کر توں موت دا اعلان، اللہ اکبر۔ اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی۔ مرحبا، جیو دادا، جیو۔ اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ مرحبا، مرحبا۔ اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی اذان۔ بابے توں اڄ ہوسی جدا توں۔ بابے توں اڄ ہوسی جدا توں، بابے توں اڄ ہوسی جدا توں۔ تاہیں آہدا پیو کوں سݨا توں، تاہیں آہدا پیو کوں سݨا توں آخری اذان، اللہ اکبر۔ سوہݨے اکبر دی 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 اذان۔ ہاں، بسم اللہ۔ او ہک بچی کاہے نوحہ، میرے بابا، میرے بابا، میرے بابا، میرے بابا، میرے بابا۔ میرے بابا، میرے بابا، میرے بابا، میرے بابا۔ میرے بابا، میرے بابا۔ ہائے میرے بابا، میرے بابا، میرے ہتھ رکھے کون سر پر۔ ݙوبا قسمت دا ستارہ، ݙوبا قسمت دا ستارہ، میرے بابا، میرے بابا، میرے بابا، میرے بابا۔ مرحبا، مرحبا، جیو۔ میرے بابا، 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 میرے بابا۔ مولا عزاداری قبول کرے۔ بس آخری نوحہ، تھوڑا جیہا مسائل جنہاں میکوں آکھیا ہے، بانیان دا اے فرمائش ہے، مولا تساں دی عزاداری قبول کرے، مولا تمام مومنین دا ٹریا اپݨے پاک دربار وچ قبول فرماوے۔ میں پیا پڑھداں چھٹی قید سجاد دی اوں ویلے، تے جݙاں پھس کڑیاں دے پئے ڳئے زندان دے در تے، کل قیدی نقصان ڳݨیندے رہ ڳئے۔ او جیکوں کفن سجاد پوا نئیں سڳیا، اوندی قبر تے آݨ کے ٻہہ ڳئے۔ ݙیا باقر آہدا، اٹھی ݙیکھ معصومہ، تیݙے ویر دے زیور لہہ ڳئے۔ یزید آہدے، سجاد، میں تیݙی قید رہا کرینداں، توں وطن تے ول ونڄ۔ میکوں بابے دا خون معاف کر۔ غریب آہدے، کمینہ، کیڑھا وطن، کیندا وطن، میݙی کیڑھی چیز بچائی ہے جو میں وطن تے ول ونڄاں؟ یزید آہدے، سجاد، جے وطن تے نہ ویندیں، او تخت ہئی، او تاج ہئی، کرسی تے ٻہہ کے حکومتاں چلاویں ہا۔ جݙاں قیدی دی نگاہ یزید دے تخت تے پئی ہے، پتہ نہیں کیڑھا ویلا سجاد نوں یاد آیا ہے۔ رت رو کے آہدے، کمینہ، میں تخت تے ٻہندا، توں دھی اپݨی کوں ادھے وچ دربار ٻلہا چا، جیویں چڑھ کرسیاں تے ٻیٹھے ہاوے، اوویں 900 کرسی لہا چا، جیویں وال کھلائے نی او میݙیاں پھپھیاں دے، اوویں دھی دے وال کھلا چا، جیویں نال سکینہ دے الایا ہاوی، اوویں دھی دے نال الا چا۔ سید آہدے، کمینہ، بابے دے خون دا وارث میں کلھا نہیں۔ میݙے بابے دے خون دا وارث اللہ ہے۔ میݙے بابے دے خون دی وارث تاں او ماء ہے جیں چھتری بازار عبور کیتے۔ پچھݨ دے روندا روندا واپس ولی ہے۔ سائیں زینب آہدی ہے، سجاد، کیا آکھیے یزید نے جو رت زیادہ جاری ہو ڳئی؟ پھپھی اماں، یزید آہدے، میں تہاݙیاں قیداں رہا کرینداں، وطن تے ول ونڄو، میکوں بابے دا خون معاف کرو۔ بی بی آہدی ہے، سجاد، ونڄ کے یزید نوں آکھ، ساݙے چند مطالبے نیں، منیسیں تاں وطن تے ویسوں، ورنہ کوئی نہ۔ پھپھی اماں، کیڑھے مطالبے؟ بی بی آہدی ہے، کربلا دی لٹ ݙیوے، شہداء دے سر ݙیوے، شام دا خالی مقام بشیر مہاری۔ واپس ولی ہے سجاد۔ ثمینہ میݙی پھوپھی پئی آہدی ہے، ساݙے چند مطالبے منیسیں تاں وطن تے ویسوں ورنہ کوئی نہ۔ یزید آہدے، سجاد کیڑھے مطالبے؟ سید رت رو کے آہدے، کربلا دی لٹ ݙے، شہداء دے سر دے شام دا خالی مقام۔ یزید آہدے، سجاد بیان کر، تیݙی کربلا دی لٹ وچ تیݙا کیڑھا سامان آ؟ رت رو کے سجاد آہدے، کمینہ تیݙے لٹ دے مال اچ شامل ہئی، او میݙا نانکا وطن مدینہ، میݙی ماء دی چادر، میݙے پیو دی اڳال تے ویر اکبر دا سینہ، او میݙی بھیݨ دے ݙاج دا کیا ݙیسیں، او جیڑھا لٹیا ہا بے دینا ݙس کیویں واپس ہر او کر سڳدا اے میݙی چھوٹی بھیݨ سکینہ۔ ہائے، کیݙا مکیاں۔ روݨ والیو، بھیݨ دی قبر تے آئے سجاد۔ کڑیاں والے ہتھ بھیݨ دی قبر تے رکھے۔ سجاد آہدے، سکینہ، ہر روز پچھدی آویں وطن تے کݙاں ویسوں؟ سکینہ تیکوں ݙسݨ آیاں، بھرا واپس ولیا ویندے۔ سید آہدے، سکینہ، کیندے ناویں کوئی پیغام ہووے تاں ݙیویں آ۔ قبر ہلی اے، قبر اچ آواز آئی اے، سجاد میݙا ہک پیغام میݙے چاچے عباس کوں ݙیویں۔ اوکوں ونڄ کے آکھیں، جݙاں میں ملساں تیکوں محشر وچ، آسی پیو میݙے دے نالے، میں چا کے لاشا علی اصغر دا، تیݙا کرساں استقبال۔ ہائے، ہائے، بسم اللہ، جس ویݨ کیتے میں محنت کیتی ہے، دعا تساں ذہن وچ رکھو۔ روݨ والیو، کربلا چوں ہو کے اے قافلہ مدینے آئے، وچھڑی نوں پتہ لڳے میݙے سڄݨ آئے۔ روݨ والیو، چوگردوں کنیزاں، بی بی صغریٰ اپݨے سڄݨاں نال ملݨ کیتے پئی آندی ہے۔ ایویں اچانک دامن وچ ہتھ آیس۔ آہدی اے، کوݨ ہے؟ مینوں سنڄاݨ، میں حسین بادشاہ دی دھی آں۔ روݨ والیو، جواب کیڑھا ملیے بی بی نوں؟ سݨسو جواب کیڑھا ملیے۔ سید آہدے، اساں اجڑے ہوئے ول آئے ہیں، پتھراں دے مکاݨاں جھل آئے ہیں، وچھڑی ساکوں شام مکا چھوڑیا ہے۔ اجڑی ساکوں شام مکا چھوڑیا، پہچاݨ پھپھی میں باقر ہاں، پہچاݨ پھپھی میں باقر ہاں، او تیݙا ویر سجاد اے۔ پہچاݨ پھپھی میں باقر ہاں، پہچاݨ پھپھی میں باقر ہاں۔ او مصرع سݨنا ہے، مصرع سݨنا ہے جادے مولا۔ جیڑھے ویلے میں آکھاں، او ٹائم ماتم کرنا ہے۔ مصرع سݨنا ہے تے گریہ کرنا ہے۔ آؤ مکان دیو۔ میں باقر ہاں۔ مولا باقر نے کیا آکھی ہے؟ سجاد اے۔ اور ݙسیا باقر وچھڑی کوں جݙاں حال جو شام دے قیدیاں دا۔ ݙسیا باقر وچھڑی کوں جݙاں حال جو شام دے قیدیاں دا۔ او سݨ موئی ہوئی بھیݨ سکینہ دا۔ سݨ موئی ہوئی بھیݨ سکینہ دا۔ واہ تیر پئے صغریٰ دے۔ بسم اللہ۔ جیڑھے ہݨ تائیں رو نہیں ہو سڳے۔ ہک سوہݨا آہدی ہے، جیندی آس تے ولوں ٹرے ہاوے۔ بی بی صغریٰ نے میں سوال کیتا ہے، سوال۔ میں باقر ہاں، اوندے دا ویر سجادے۔ او جیڑھی اجڑ دی راہی پردیس دے وچ میݙا چاچا غازی مر ڳیا ہا۔ جیڑھی اجڑ دی راہی پردیس دے وچ میݙا چاچا غازی مر ڳیا ہا۔ عقل پور کوں ہن جو ماݨ ٻہوں۔ پور کوں ہن جو ماݨ ٻہوں۔ میݙے غازی صاحب وفا دے۔ پھپھی میں باقر ہاں، پہچاݨ پھپھی میں باقر ہاں، او تیݙا ویر۔ ہائے شام دی کھیݙݨ آئی ڳئے پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی ڳئے۔ ہک دا ہک مصرع ماتمی عزاداراں کیتے، ہک دا ہک مصرع۔ آئی وے پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی وے۔ پردیسی۔ مرحبا، جیو لالا، جیو لالا۔ آئی وے پردیسی ویر۔ ہائے بھیݨ دی ہوئی وو رہائی وے پردیسی ویرݨ۔ رہائی وے پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی وے پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی وے۔ پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی وے پردیسی ویرݨ، شام دی کھیݙݨ آئی وے پردیسی ویرݨ، شام دی یا نصیب، مولا عزاداراں دی عزاداری قبول فرماون۔ جتنے عزادار ماتمدار نیک حاجتاں گھن کے آئے ہو، میݙا مالک تساں بہتر ڄاݨدے ہو، ہر عزادار دیاں نیک حاجتاں، شرعی حاجتاں اپݨی پاک دربار وچ قبول فرماؤ۔ بانیان دی محنت اپݨی پاک دربار وچ قبول فرماؤ۔ سید قسم عباس، شاعر آل محمد قبلہ طاہر عباس شاہ، سائیں کاشف عباس شاہ، میݙا مالک انہاں دیاں نیک حاجتاں اپݨی پاک دربار وچ قبول فرماؤ۔ الہی آمین۔ جتنے مومنین میرا مالک زیارت کیتے سکدے پئے ہن، انہاں مومنین نوں ایران، عراق، شام دیاں زواریاں نصیب فرماؤ۔ میݙے بعد قبلہ سائیں ڈیوٹی کریسن، قبلہ سائیں میرا اللہ ڈیوٹی اپݨی پاک دربار وچ قبول فرماؤ۔ بھائی منتظر جتنے وی ہن عزادار مولا دے، تساں بہتر ڄاݨدے ہو، ہر عزادار دیاں نیک حاجتاں، شرعی حاجتاں اپݨی پاک دربار